درمنجام کے ساتھ میں ہوں طارق حفیظ۔ شاد باغ کے علاقے میں خاوند نے اپنی بیوی کو سریوں کے وار کر کے قتل کر دیا۔ پراپرٹی کے تنازع پر اس قدر گھناؤنا کام کیا کہ عقل دنگ رہ جاتی ہے کہ اپنی ہی بیوی، لائف پارٹنر یا زوجہ، جو اس کے دکھ درد میں برابر کی شریک بھی تھی اور اس کی زندگی کی ساتھی بھی، لیکن اسے ہی وار کر کے قتل کر دیا۔ آخر کیا وجہ بنی، یہی جانتے ہیں۔ سب سے پہلے عزیز و اقارب سے بات کریں گے کہ آخر ماجرا کیا ہوا تھا، آپ کیا لگتے ہیں لڑکی کے؟ جی میرے مامے کی بیٹی ہے۔ ماموں کی بیٹی، کیا ہوا تھا؟ اتنا اپنا نا اتنے لڑکے آئی سی اتنے، اور اتنے رہی 5-6 مہینے اتنے رہی ہے۔ پچھو اپنا وہ آدھے نہیں سی، اپنا لڑائی مارتے سن، اندر بھن برا کرے سارے مارتے سن، سارے تشدد کرتے سن، سارے سرا لیے، سرا لیے، سارے مارتے سن۔ ان کی وجہ تو وہ اپنا جانتی نہیں سی اتنے، انہیں اصل دار اپنا نکاح انہیں کسی اور نہ اپنا جنہوں نے پڑھاتا، میری مامی نے نکاح پڑھاتا، طلاق لے کے نکاح، انہوں نے طلاق لے کے، انہوں نے طلاق لے کے، وہ دو نوٹس ہوئے سی، تیسرا نوٹس نہیں ہوا سی۔ وہ اسی گل کرتی کاری نا، وہ اتنے آئے، انہیں سولہ سلائی، انہیں کہا بھی ساڈے نا اپنا بچے نکے نکے بچے نے، مطلب دو طلاق کا نوٹس ہو گیا سی، تیسری نہیں ہوئی، نہیں تیسری نہیں ہوئی، اس تو پہلے تسی نکاح کراتا، نکاح انہاں نال ہو گیا نکاح، تے اون دی وی اون دی ماں نے کرایا نکاح کڑی دی نا، اون دی وجہ تو آن کے اپنا وہ آئے، انہاں کے سولہ کرائی، میں وچ پیا، وہ وکیل ساڈے پیا وچ کرے اپنا، انہیں کیس کیتا دوبارہ منڈے کے نکاح ہوا ہوں کر کے ویچا پہ سلح آئی، سلح آن کے بجائے تو کاشو کے سین گٹھے ہوئے، میرے ہوئے سین گٹھے، وکیل دے ہوئے، ایک بندہ ویچ ہور سی اندھے ہوئے، ہو گئے کاشو لے گیا، اتنے اتنے جا کے انہیں پھر انہوں نے قتل کر دیا۔ جائیداد کا بھی تنازع سی، جائیداد انہوں نے بھراواں کے آپس ہوا سی، ان کی بھرجائی کے آپس، اور جس دن مسئلہ بنیا اس دن جائیداد کا کوئی انہوں کا مسئلہ چل رہا سی، وہ انہوں نے 3 دن پہلے بھائی گیا سی، میں نہیں گیا سا، یہ بھائی 3 دن پہلے گیا سی۔ ہاں جی میں ادھر نہیں، بچے کنے نے؟ بچے 3 بچے نے، 3 بچے سی، ہاں جی، بیٹے بیٹیاں؟ 2 بیٹے نے، 1 بیٹی۔ اچھا، اس تو بعد تسی مطلب ادھر طلاق جدو 2 ہو گیاں تے نکاح کروا تا سی؟ ہاں جی، تے اس تو بعد صلح بھی ہو گئی؟ ہاں صلح ہو گئی، نال وچ جنی کونسلر دے اپنا سائن کٹھے کر کے سارے گئے، کاشو نال گیا کہندی بیگم سی، وہ بھی نال گیا، جنی کونسلر جا کے سائن کٹھے کر کے سارا کچھ کر کے، پھر دوبارہ واپس کری، ماں آئی ہوں، ان کی بھرجائی آئی نسرین، کھنڈے پرچا ہے، وہ آئے، ان کا بھرا ایک آیا، وہ سلح کرسائی نے لے کے گئے رات مان کے، تو کچھ دن پہ نے اپنا مہینہ 2 مہینے، اپنا مہینے 1.5 کی گل ہے، بعد چن اتنے مارتا۔ تھی کی لگتے ہو؟ چاچو بیٹے۔ اچھا، یہ دسو کہ جدو معاملہ ہوا تو اس تو بعد، اس تو پہلے بھی کچھ زیادہ تنازع چل رہے؟ ہاں جی، پہلے رولا آیا سی، وہ کہتے 1 لاکھ روپیہ لے لو، تو تھی یہ جگہ سن دے دو، تھی دونوں چلے جاؤ۔ آپسی بھائیاں کا چل رہا؟ آپسی بھائیاں کا، تو میں انہوں کہا 1 لاکھ روپیہ کا کی آتا ہے، تو سکون بیٹھے تو بیٹھے رہو۔ وہ 2-3 دن پہلے واقعی تو نہ 3 دن پہلے میرے والدہ نے فون کیا، میں انہیں گھر گیا سا، تو اس گل کا لڑائی ہوئی سنا بھراواں آپس لڑائی ہوئی سی، تو ان کی بیگم کہتی نہیں اسی نہیں جانا اتوں، تو وہ کہنا نہیں جانا تینوں نبڑنا، پھر میں کہ تھوڑے آپس گھر کی گل ہے، تو میں پھر آ گیا سا، وہ پہلے بھی مارتے مورتے ہیں کافی دفعہ، میں گیا وا سلح بھی کرا کے آیا، اس دن بھی اگے بھی کافی دفعہ انہیں مارا، ادھر گل بھرا سارے مارتے، بھرجائی بھی نہیں مارتی، نال دو بھرا کارے بھی سن، ایک دوجے شادی ہوتا جی، وہ بھی مارتے سن شدو، تو ہر مہینے کوئی نہ کوئی لڑ، ہر مہینے لڑائی لڑی جی۔ کن عرصہ رہی شادی؟ 10 سال ہو گئے جی شادی نے۔ 10 سال جو 3 بچے نے؟ 3 بچے نے، 2-1 گھر فوت ہو گیا، 3 بچے نے، 3 بچہ دی ماں سی؟ ہاں جی۔ تے جس دن لے کے گئے اس تو اگلے دن ہی مسئلہ بن؟ نہیں، جس دن لے کے گئے تقریباً مہینہ کو ٹھیک رہے، تو کچھ مہینے کو 2-3 دن پہلے میں گیا وا، تو جا کے انہیں آپس گھر کی لڑائی سی، بڑھی میاں بیوی کوئی لڑائی نہیں سی، انہیں گھر کی آپس ہی لڑائی سی، تو میں گل سن کے میں تھوڑے آپس گھر کی معاملہ تھی اپنی مسئلہ حل کرو، تو میں پھر آ گیا ہوں واپس۔ پراپرٹی کا کوئی؟ ہاں پراپرٹی کا رولا سا، انہیں دونوں آپس جو کہتے 1 لاکھ روپیہ لے لا چلا جا، وہ ان کی بیگم کہتی نہیں جانا، 1 لاکھ کا کی آتا ہے، تو وہ بھی کہتے 1 لاکھ دے دو میں چلا جانا، تو اس گل کا تنازع سا، میں انہوں سمجھایا تو نہ جا، تیرا 1 لاکھ روپیہ تیرا بننا کچھ نہیں ہے، 1 لاکھ آتا کی، اس گل کا تنازع سا۔ تمہیں کیوں پتا چلے جدو قتل کر دیتا انہیں؟ ہاں جی جی، اِسی ہاں جی فون اِسی اتنے تو پہنا سی، اتنے گیا نا جی، اِسی اتنے جب واقعہ ہوا جن رولا سی، اچانک ملن گیا 3-4 دن بعد، پھر اِسی میں تو میرے چاچے کا بیٹا سی، انہوں کا بھرا، وہ کہنا چل ملا نے جا کے، اِسی جدو اگے گئے نا، انہیں لڑائی ہوں پی سی، جدو اِسی اتنے موقع چلیں گے، دوجے جڑے 2 بھرا سن، 3 جا 4 جنے، وہ نسل لیا باہر، انہوں کا بندہ بھی نسل لیا باہر،
ਤੇ ਉਹ ਕਹਿ ਰਹੇ ਕਾਸ਼ੀ ਨੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮਾਰਦੀ, ਕਾਸ਼ੀ ਨੇ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮਾਰਤੀ ਤੇ ਉਹਦਾ ਇਹਦਾ ਭਰਾ ਉੱਤੇ ਹਸਬੈਂਡ ਸੀ, ਹਾਂਜੀ ਇਹਨਾਂ ਬੰਦਾ ਸੀ ਤੇ ਦੂਜਿਆਂ ਨੇ ਮਾਰਿਆ ਮੁਰਿਆ ਸੀ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਮਾਰਿਆ ਕੁੱਟਿਆ ਦਾ ਚੜਾ ਜੁੜਾ ਮਾਰੀਆਂ ਨਾਲ ਰਲ ਕੇ ਕਿ ਮਾਰਿਆ ਕਾਸ਼ੀ ਨੇ ਗਲਾ ਗੁਲਾ ਉਹਨਾਂ ਕੁੱਟਿਆ ਨਾਲ, ਲੇਕਿਨ ਤਸ਼ੱਦਦ ਦੇ ਨਾਲ ਦੇਖਦੇ ਰਹੇ ਨੇ, ਹਾਂਜੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਦੇਖਿਆ ਨੀ ਅਸੀਂ ਮੌਕੇ ਜਦੋਂ ਪਹੁੰਚੇ ਹਾਂ ਨਾ ਜਿਹੜੇ ਉਹਦੇ ਭਾਈ, ਹਾਂਜੀ ਦੇਖਦੇ ਰਹੇ ਨਾਲ ਉੱਥੇ ਮੌਕੇ ਤੇ ਮੌਜੂਦ ਛੁਡਵਾਇਆ ਨੀ, ਹਾਂਜੀ ਮੌਕੇ ਛੁਡਾਇਆ ਨੀ, ਛੁਡਾਇਆ ਉਹਨਾਂ ਤੇ ਮਰਨਾ ਹੀ ਫੌਤ ਹੋਣੀ ਸੀ। यहाँ पे लड़की के भाई भी मौजूद हैं, भाई हो तुसी? हाँ जी बिल्कुल। क्या मसला क्या बना था? बस उन्होंने घर जायदाद का रौला पिया सी, वो कह रहे थे इन्हों को तुसी तो चले जाओ तो असं तुम्हें पैसे देने हैं, अच्छा। लख रुपया देने तुसी तो छड़ के चले जाओ, वो कह रहे थे असं नहीं जाना अस अपने घर रहना है, तो इस वजह तो उन्होंने जगह जो रोजाना उन्होंने लड़ाई होंगी सी, तो अगे भी इन दफा लड़ के थे सन, तो हम बच्चे कोई चीज़ नहीं देंगे, बच्चे वैसे रोलते रहेंगे ही, उन्होंने महीने दो तीन दफा इतने लड़के आते सन, तो असं दोबारा फिर कर देता से कहते चलो छोटे छोटे बच्चे गए हैं कोई गल नहीं, तो उन्हें इस भी रोजाने लड़ते रहते हैं, एक दिन उन्होंने फट के जान ही ले ली। तो तुसी इत्थे सी उदों पता किवें चलिया? उन्होंने फोन किया सी, किने? उन्हां दी वड्डी परछाई ने, वह कह रहे सन कि वह सीढ़ियों तो डिगे ने, अच्छा हाँ, तो वह सीढ़ियों तो नहीं डिगे सी, ਉਹਨਾਂ ਨੇ ਖੁਦ ਮਾਰੇ ਗਏ ਤੇ ਫਿਰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਮਾਰਿਆ, ਹਾਂਜੀ ਥੋੜੇ ਨਾਲ ਮਾਰਿਆ, ਹਾਂਜੀ ਤੇ ਉਹ ਇੱਕ ਨਹੀਂ ਸੀ ਛੇ ਜਣੇ ਸੀ ਉਹਦੇ ਭਾਈ ਵਗੈਰਾ ਵੀ, ਹਾਂ ਭਾਈ ਅਦਨਾਨ, ਇਮਰਾਨ, ਇਕਬਾਲ, ਕਾਸ਼ੀ, ਬੂਟਾ, ਨਸਰੀਨ, ਉਹਨਾਂ ਦੀ ਵੱਡੀ ਭਰਜਾਈ। ਠੀਕ ਹੈ, ਤੇ ਕਿੰਨਾ ਅਰਸਾ ਹੋ ਗਿਆ ਸੀ ਗਏ ਨੂੰ? ਮਹੀਨਾ ਹੋ ਗਿਆ ਸੀ ਮਤਲਬ ਵਾਪਸ ਜਦੋਂ ਸੁਲਾਹ ਵਗੈਰਾ ਹੋਈ? ਹਾਂਜੀ ਮਹੀਨੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਗਏ ਮੇਰੇ ਖਿਆਲ ਨਾਲ, ਉਦੋਂ ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ ਬਣਿਆ? ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ ਬਣਿਆ। ਠੀਕ ਹੈ, ਤੁਸੀਂ ਵਾਲਿਦ ਹੋ? ਹਾਂਜੀ। ਕਿਵੇਂ ਮਾਮਲਾ ਹੋਇਆ, ਪਹਿਲੇ ਕੋਈ ਤਲਾਕ ਵਗੈਰਾ ਹੋਈ ਸੀ ਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਸੁਲਾ ਹੋਈ? ਹਾਂਜੀ। ਕੀ ਮਸਲਾ ਕੀ ਸੀ? ਮਸਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਾਹਿਬ ਜੀ ਇੱਕ 10-12 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਕੁੜੀ ਸਾਡੀ, ਜਦੋਂ ਵੀ ਮਾਰ ਕੇ ਕੱਢ ਦਿੰਦੇ ਆ ਰੋਂਦੇ ਰਸ਼ਕੇ, ਅਤੇ ਅਸੀਂ ਕਿਰਾਇਆ ਦਿੰਦੇ ਹਾਂ ਇੱਥੋਂ ਰਸ਼ਕੇ ਵਾਲੇ, ਕਿਸੇ ਨੂੰ ਬਾ ਕੇ ਉਸ ਰਾਹ ਰੋਂਦੀ ਹੁੰਦੀ ਸੀ, ਅਤੇ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਖਦਾਤ ਅਸੀਂ ਕਰਕੇ ਲੈ ਆਉਂਗਾ ਅਸੀਂ ਇੱਥੇ, ਅਤੇ ਅਸੀਂ ਫਿਰ 500 ਰੁਪਇਆ ਜਿਹੜਾ ਉਹਨਾਂ ਕਿਰਾਇਆ ਬਣਨਾ ਅਸੀਂ ਦੇ ਦੇਣਾ ਉਹਨੂੰ, 5-6 ਮਹੀਨੇ ਸਾਲ ਸਾਲ ਬੈਠੀ ਰਹਿੰਦੀ ਸਾਹਿਬ ਜੀ ਇੱਥੇ, ਕੋਈ ਆਉਂਦਾ ਨਹੀਂ ਸੀਗਾ ਲੈਣ। 10 'ਚ ਅਕਸਰ ਇੱਥੇ ਰਹੀ ਹੈ? ਨਹੀਂ ਬਹਿ ਰਹਿੰਦੀ ਸਾਲ ਸਾਲ ਆਣ ਕੇ, 5-5 ਮਹੀਨੇ, 6-6 ਮਹੀਨੇ ਜੀ ਉਹ ਨਾ ਆਉਣਾ ਹੀ ਨਹੀਂ ਹੈਗਾ, ਲੈਣ ਹੀ ਨਾ ਆਉਣਾ, ਅਤੇ ਉੱਥੇ ਉਹਨੂੰ ਆਉਂਦੇ ਆ 50 ਰੁਪਏ ਲੈ ਲਾ ਵਿੰਗਣਾ ਹੂੰ ਬੱਕਰੀਆਂ ਦੀਆਂ, ਅਤੇ ਰੋਜ਼ ਤੈਨੂੰ 50 ਰੁਪਏ ਦੇ ਦਿਆਂਗੇ, ਇਹ ਹੁੰਦੀ ਸੱਸ ਉਹਨੂੰ ਆਉਂਦੀ ਇੱਥੇ ਆਣ ਕੇ ਆਉਂਦੀ ਸਾਨੂੰ, ਅੱਬਾ ਸਾਨੂੰ ਮੈਨੂੰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆਉਂਦੀ 50 ਰੁਪਏ ਲੈ ਲਾ, ਅਤੇ ਰੋਜ਼ ਦੀ ਵਿੰਗਣਾ ਹੂੰ ਜਿਆ ਕਰ, ਅਤੇ 50 ਰੁਪਏ ਅਤੇ ਮੈਂ ਰੋਜ਼ ਦੇ ਦਿਆਂ ਕਰਾਂਗੀ। ਔਰ ਬੜਾ ਜੁਰਮ ਕਰਦੇ ਰਹੇ ਸਾਹਿਬ ਜੀ, ਅਸੀਂ ਤਾਂ ਬਾਲਾ ਸਰਕਾਰ ਦੇ ਸਿਰ ਤੁਰਨੀ ਆਇਆ, ਤੁਰਨੀ ਆਇਆ, ਚਾਰ ਯਾਰ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚੇ ਨੇ ਨਾ ਤੇਰੇ ਰੁਲ, ਅਤੇ ਕਈ ਨਾ ਕਈ ਮਾਂ ਤੇਰੇ ਰੱਬ ਸੋਹਣੀ ਲੈ ਵੜਾ, ਐਦਾਂ ਗੱਲ ਸੋਚ ਕੇ ਅਤੇ ਅਸੀਂ ਹੁਣ ਵਿਚਾਰੀ ਨੂੰ ਘਰ ਦਿੰਦੇ ਰਹੇ ਹਾਂ। ਅੱਛਾ, ਇਹ ਵਾਕਿਆ ਤੁਹਾਨੂੰ ਫੋਨ ਆਇਆ ਸੀ? ਹਾਂਜੀ, ਇਹ ਇਹਨੇ ਫੋਨ ਦੂਰੇ ਦਿਨ ਕੀਤਾ ਹੈਗਾ, ਜਿਹੜੀ ਹੈਗੀ ਹੁੰਦੀ ਭਰਜਾਈ ਵੀ ਸੀੜੀਆਂ ਡਿੱਗ ਪਈ ਉੱਥੇ, ਜਾ ਪਤਾ ਲੱਗਾ ਅਤੇ ਉਹ ਤਾਂ ਜੇ ਉਹਨਾਂ ਮਾਰਿਆ ਗਲਾ ਘੁੱਟ ਕੇ ਹਸਪਤਾਲ ਜੋ ਗਿਆ ਸੀ, ਉਹ ਗਲਾ ਘੁੱਟਿਆ ਹੁੰਦਾ ਵਿਚਾਰੀ ਦਾ, ਖੂਨ ਉਹਦਾ ਅੱਖਾਂ 'ਤੇ ਆਇਆ ਸਾਰਾ, ਤਸਵੀਰ ਲੱਥੀ ਆਉਂਦੀ ਵੇਖ ਲਓ ਸਾਜੀ। ਤੁਸੀਂ ਕੀ ਲੱਗਦੇ ਬਾਈ ਕੀ ਮਾਮਲਾ ਹੈ? ਬਸ ਹੁਣ ਮਾਰਿਆ ਉਹਨਾਂ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੇ ਸਾਨੂੰ ਫੋਨ ਆਇਆ ਸੀ ਉਹਨਾਂ ਦੇ, ਮੇਰੇ ਮਾਮੂ ਨਾ ਹੈਗੀ, ਮੈਂ ਮੇਰੇ ਮਾਮੂ ਦਰ ਵਿੱਚ ਆਇਆ, ਉਹਦੇ ਨਾਲ ਫੋਨ ਆਇਆ ਸਾਨੂੰ ਕਿ ਹਸਪਤਾਲ ਆਇਆ, ਸਾਨੂੰ ਫੋਨ ਕਿਹਾ ਹਸਪਤਾਲ ਦਾਖਲ ਹੋਈ ਜੀ, ਜਦੋਂ ਗਏ ਉਹਨਾਂ ਬੜਾ ਬੁਰਾ ਹਾਲ ਕੀਤਾ ਸੀ ਉਹਨਾਂ ਦਾ, ਮਾਰ ਮਾਰ ਕੇ। ਪਹਿਲੇ ਵੀ ਮਾਰਦੇ? ਪਹਿਲੇ ਵੀ ਲੜਾਈ ਲੜੂਈ ਹੁੰਦੀਆਂ ਸਨ, ਮਾੜੀਆਂ ਮੋਟੀਆਂ ਝਗੜੇ ਝੁਗੜੇ ਹੁੰਦੇ ਸਨ, ਅਤੇ ਸਾਨੂੰ ਕੀ ਪਤਾ ਸੀ ਇੰਨਾ ਨਿਆ ਕਰਨਾ ਹੁਣ। ਠੀਕ ਹੈ, ਪਹਿਲੇ ਵੀ ਲੜਾਈ ਹੋਤੀ ਰਹੀ ਹੈ ਔਰ ਮਾਮੂਲੀ ਝਗੜੇ ਚਲਤੇ ਰਹੇ ਹੈ, ਔਰ ਅਕਸਰ ਜੋ ਹੈ ਕਾਸ਼ਿਫ ਯਹੀਂ ਪੇ ਛੋੜੇ ਰੱਖਤਾ ਥਾ, ਉਸਕੋ ਲੈ ਕੇ ਨਹੀਂ ਜਾਤਾ ਥਾ, ਔਰ ਇਸ ਬਾਰ ਵੀ ਤਕਰੀਬਨ ਦੋ ਤਲਾਕੋਂ ਕੇ ਬਾਅਦ, ਤੀਸਰੀ ਅਭੀ ਨਹੀਂ ਹੋਈ ਥੀ, ਉਸਕੇ ਬਾਅਦ ਸੁਲਾਹ ਕਰਵਾ ਕੇ ਦੁਬਾਰਾ ਵਾਪਸ ਭੇਜ ਦੀ ਗਈ ਥੀ, ਔਰ ਫਿਰ ਇੱਕ 1.5 ਮਹੀਨੇ ਕੇ ਬਾਅਦ ਜੋ ਹੈ ਵੋ ਯੇ ਵਾਕਿਆ ਪੇਸ਼ ਆਇਆ। ਮਜ਼ੀਦ ਬਾਤ ਕਰਤੇ ਹੈਂ ਖਵਾਤੀਨ ਸੇ। یہاں پر والدہ موجود ہیں اور اس کے دیگر رشتہ داروں سے بھی جیسے ہم نے بات کی کہ
پہلے تو معاملات کو حل کیا جاتا ہے، خصوصاً لڑکی والے یہ چاہتے ہیں کہ لڑکی ظاہر ہے اپنے گھر میں خوش رہے، سسرال میں خوش رہے، اس کو نیک تمناؤں کے ساتھ رخصت بھی کیا جاتا ہے، لیکن اس کے بعد جب معاملات گمبھیر ہوتے ہیں، پیچیدہ ہوتے ہیں، تو اس کے بعد معاملات صلح صفائی کے ساتھ، ڈسکشن کے ساتھ، گفتگو کے ساتھ، گفت و شنید کے ساتھ، جو مذاکرات کے ساتھ حل کر لیے جاتے ہیں۔ آپ والدین جی بچی کی کتنا عرصہ پہلے شادی کی تھی؟ جی 10 سال ہو گئے۔ 10 سال جی، تو 10 سال بعد جب شادی کی، 10 سال ہو گئے ہیں، اس کے بعد آپ کا آنا جانا تھا وہاں پہ، اس کا آنا جانا تھا آپ کے پاس؟ نہیں، وہ آتی رہتی تھی۔ اچھا، اس کو مارتے تھے نا سب، تو وہ آتی رہتی تھی۔ مارتا کون تھا اس کو؟ اس کا خاوند کاشف، کاشف اور اس کی جٹھانی اور اس کی ساس، جو سب ہی ہیں وہ سب ہی اس کو دیور جیٹ سب مارتے تھے۔ سب کیوں مارتے تھے؟ آپ نے کبھی کہا انہیں کہ یہ سب کیوں مارتے ہیں؟ میں نے کہا تھا، مار تو خاوند بھی نہیں سکتا۔ میں نے ایک دفعہ پوچھا تھا ان سے، تو میں لینے کے لیے گئی، اس نے مجھے فون کیا کہ امی میرے ساتھ یہ لڑتے بہت ہیں، مجھے بہت مار پٹائی کرتے ہیں، تو وہ جو کاشف ہے نا، وہ اس نے میرا ادھر سے گلاس پکڑا اور ادھر اتنی زور سے اس نے مجھے مارا، اور سارے محلے والوں نے جھوٹا کیا اسے۔ تو یہ معاملہ تو اس کے بعد طلاق تک پہنچ گیا تھا؟ جی، تو دو نوٹس بھی آ چکے تھے میرے خیال میں۔ جی، اچھا، اب ادھر آئی تھی نا، 6-7 ماہ ادھر رہی ہے، 6-7 ماہ ادھر رہی ہے، تو رہ کے نا، تو وہ کہتی کہ میں نے اب ادھر نہیں جانا، تو میں اتنی جوگی نہیں تھی کہ میں، ہم غریب بندے ہیں، ہم کہاں سے ان کو لا کے کھلائیں، تو میں نے پھر اس لیے نا، میں نے کہا طلاق لے کے نا اس کا کہیں اور کر دیتی تاکہ یہ جھنجھٹ ہی ختم ہو۔ ہاں، نہیں تو بچے بھی تو ہیں نا۔ بچے بھی ہیں۔ کتنے بچے ہیں؟ 3۔ اچھا، 3 بچے۔ جی۔ اچھا، جب طلاق وغیرہ ہو گئی، جی، کتنے نوٹس آئے تھے وکیل کی طرف سے؟ 2۔ 3۔ اچھا، طلاق کے بعد پھر دوبارہ صلح ہو گئی تھی؟ جی۔ آپ نے کسی اور جگہ شادی طے کر دی تھی؟ جی۔ اچھا، اس کے بعد کیا ہوا؟ اس کے بعد یہ جب آخری نوٹس گیا ہے نا اس کے گھر، کہ وہ ادھر آئے ہیں سب، آن کے رونے لگ گئے کہ جو میرے بچے ہیں، میرے، مطلب آپ لوگ طلاق لینا چاہ رہے تھے، خلا اپلائی کیا تھا آپ؟ ہاں، اچھا، ہم نے خود لی۔ ٹھیک ہے، تو اس کی ماں آئی، اس کی بھابھی آئی، سب اس کے ادھر آئے، وہ کاشی بھی ادھر اتنا آن کے روتا تھا، کہتا تھا کہ ماں جی ایک دفعہ بھیج دیں، ہم ایسا بھی اگر آئندہ سے ایسا نہیں ہوگا، تو ہم نے پھر اس کی نہ مانی، پھر اتنی بار منتیں سماج کی، میرے بڑا بھائی ہے اس کے پاس گیا، اور اس کے میرے داماد بڑے کے پاس گیا، اس کو بھی لے کے آیا، پھر سب نے کہا مجھے کہ چلو بھیج دو۔ اچھا، بڑی بیٹی اچھا، تو پھر میری جڑی بڑی بیٹی نا، انہوں بھی طلاق دیں دے پے۔ کون؟ میرا برا۔ یعنی تہاڈا برا دے رہا سی؟ ہاں، کہ اگر او دن ادی نام منی کاشف دی، ہاں، ٹھیک کر۔ اچھا، ہاں، تے اونے میرے برا نے کیا کہ تو بھیج دے، ایک واری میرے کہن تے اسی مجبور ہو کے پھر بھیجا۔ ہاں جی۔ اچھا، اس تو بعد پھر مہینہ ڈیڑھ مہینہ ٹھیک چلدا رہا کم؟ ہاں جی۔ مینو کی پتا، نہ میں ٹور سکنی ہوں، نہ میں چل سکنی ہوں، میں مجبور ہوں، میں ہسپتال بھی پی رہی، میں اس تک نہیں جا سکی، جا کے اپنی دیدار لے کر۔ اچھا، اس تو بعد پھر تانوں فون آیا کہ معاملہ ہے، سیڑھیاں تو ڈگی ہے؟ اودی جٹھانی نے فون کیتا کہ سیڑھیاں تو ڈگ کے نا، ہاں، تے ہسپتال دا سی لے کے گئے ہیں، تے اوتھے جا کے داخل کیتی جرنل۔ پھر تسی ہسپتال گئے؟ نہیں، میں نہیں گئی، ہے سارے گئے۔ اچھا، میرے کو چلیا ہی نہیں جاندا۔ صحیح ہے۔ تے مڈے اوتھے سیدھے پاس او تو رونا سیدھا، پھر ادھر چلے گئے انہاں دے گھر، کاشف دے گھر، کاشف ہری اگو تالے تولے لا کے سب نکل نکل گئے سی، کہ کوئی انہاں دا فراد گھر دے وچ نہیں سی۔ اوتھوں نس گئے؟ ہاں۔ اچھا، تے میں کہنی ہاں کہ میرے نال انصاف ہونا چاہیے۔
ਕੋਈ ਜਾਇਦਾਦ ਦਾ ਵੀ ਤਨਾਜ਼ਾ ਸੀ ਉਹਨਾਂ ਦਾ, ਲੜਾਈ ਝਗੜਾ ਸੀ? ਹਾਂਜੀ, ਬਸ ਉਹ ਨਾ ਉਹਨਾਂ ਕੋਲ ਜ਼ਮੀਨ ਸੀ, ਉਹਨੇ ਇੱਕ ਕਮਰਾ ਸੀ ਹੁੰਦਾ, ਤੇ ਉਹ ਜਠਾਣੀ ਨੇ ਅੱਗੇ ਹੀ ਕਬਜ਼ੇ ਕੀਤਾ ਸੀ, ਤੇ ਉਹ ਕਹਿੰਦੀ ਸੀ ਕਿ ਮੈਨੂੰ ਦੇ ਦੇ, ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ 1,00,000 ਰੁਪਈਆ ਲੈ ਲੈ, ਹਾਲੇ ਕਿ ਇੰਨੇ ਦਾ ਹੈ ਨਹੀਂ ਸੀ, 8-8.5 ਲੱਖ ਦਾ ਸੀ, ਤੇ ਉਹ ਕਹਿੰਦੀ ਸੀ ਕਿ ਮੈਨੂੰ ਦੇ ਦੇ। ਉਹ ਥੱਲੇ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਦਿਓਰ ਆ ਦਨਾਨ, ਉਹ ਕਹਿੰਦਾ ਸੀ ਮੈਨੂੰ ਦੇ ਦੇ। ਅੱਛਾ, ਉਹ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਤੇ ਉਹ ਸੱਸ ਦੇ ਮਗਰ ਲੱਗੀ ਸੀ, ਸੱਸ ਕਹਿੰਦੀ ਸੀ ਕਿ ਨਾ ਵੇਚ ਨਾ ਵੇਚ, ਬੱਚੇ ਲੈ ਕੇ ਕਿੱਥੇ ਧੱਕੇ ਖਾਂਦੀ ਫਿਰੇਗੀ। ਉਹ ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੇ ਨਾ ਇਸੇ ਗੱਲ ਤੋਂ ਆਣ ਕੇ ਨਾ ਇਹਨਾਂ ਨੇ ਸਲਾਹ ਕਰਕੇ, ਤੇ ਪਤਾ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਨੇ ਕੀ ਉਹਦੇ ਨਾਲ ਕੀਤਾ, ਤੇ ਮੈਨੂੰ ਤੇ ਇਨਸਾਫ਼ ਚਾਹੀਦਾ ਬਸ।